ها سگهڙ ڳجهارت اٿئي سر مومل راڻي مان. ماشاءالله سائين ماشاءالله سائين ڳجهارت ڏيو. ها ڳجهارت چئي ٿي هندو نالو ٿيو مرض ڪپڙي جو نه هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 هندو نالو ٿيو مرض ڪپڙي جو نه. مرض ڪپڙي جو نه. واه سائين واه هندو نالو ٿيو مرض ڪپڙي جو نه نالو هندو نالو نالو سائين رام جان ڪون ٿي چئي. بچ. نالو سائين کپرو نٿي چئي. بچ. نالو سائين مٺي جاتي نٿي چئي. بچ سائين. نالو سائين ڪشمن نٿي چئي ڪرشن نٿي چوي. بچ. نالو سائين لڇمڻ نٿي چئي ڀڳت نٿي چئي نالو نالو سائين ڇا ٿي چوي نالو رامداس نٿي چئي راجا نالو نٿي چئي. اڃا بچ. سائين نالو مٿن نٿي چئي امريش پوري نالو نٿي چوي اهي به سائين هندو نالا آهن. بچ. اڃا بچي. بچي. واه سگهڙ واه هندو نالو ٿيو مرض ڪپڙي جو نه. مرض ڪپڙي جو نه. مرض ڪپڙي جو نه ڪپڙي جو ڪپڙي جو پاتو نٿي چوي. بچي. ڪپڙي جو پهريو نٿي چئي وڍيو ٽڪيو ڌاڳو ڪپڙي جو نٿي چئي تند ڪپڙي جو نٿي چوي. اڃا بچي. ڪپڙي جو رنگ ڪو ڪلر نٿي چئي ڪپڙي جو جوراب نٿي چوي سائين. بچي. ڪپڙي جو سائين سٽيو ڌوتو ڪپڙي جو سرف ڪپڙي جو نٿي چئي سرف. اڃا بچي. اڃا بچي. بچي. واه سائين واه واه جي سوکڙي ڏنئي ٻيو سر مومل راڻي مان هندو نالو ٿيو مرض ڪپڙي جو نه. مرض ڪپڙي جو نه. ڪپڙي جو ٻاهرو نٿي چئي ڳنڍ ڪپڙي جو نٿي چوي سائين ڳنڍ. بچي. اڃا بچي. اڃا بچي. ڪپڙي جو ڪاج بٽڻ ڪپڙي جو درزي سائين ڪپڙي جو سلائي نٿي چوي. واه سائين واه اڃا بچي. ڪپڙي جو ڪلف نٿي چئي ڪاٽن نٿي چئي ريشم نٿي چئي لنڊو نٿي چئي ڪپڙي جو ڪوٽ نٿي چوي ڪوٽ. بچي سائين اڃا بچي. ڪپڙي جو سائين پٽڪو نٿي چئي اجرڪ ڪپڙي جو نٿي چوي جهنڊو نٿي چوي ڪپڙي جو سائين جهنڊو. بچي سائين. اڃا بچي. واه سگهڙ واه هندو نالو ٿيو مرض ڪپڙي جو نه مرض مرض موقعو نٿي چوي. بچي. مرض ڪينسر نٿي چئي ڦٽ ڦروڙي بخار سائين دم نٿي چئي مرض دم. بچي سائين. واه سائين واه مرض بخار نٿي چئي سلهه نٿي چئي ڪينسر نٿي چئي مرض مرض سائين مرگهي نٿي چئي سهڪو نٿي چوي. اڃا بچي. اڃا بچي. بچي. واه سائين واه هندو نالو ٿيو مرض ڪپڙي جو ئي نه مرض سائين ڇا ٿي چئي مرض ڪپڙي جو ئي نه هندو نالو ٿيو نالو سائين ڇا ٿي چوي نالو سائين گهوٽ نٿي چويس. بچي. نالو سائين ڇا ٿي چوي نالو آدو نٿي چويس نالو نالو سائين کاڄو نٿي چويس نالو سائين برجو نٿي چويس. وچ رڳ هاڻ ڳجهار ته ڀڳي ٿي نالو برجو. نالو برجو. نالو برجو. واه سگهڙ واه تنهنجي ڳجهارت نالو برجو هندن جا سائين نالا تمام ڏکيا آهن ڀوپال ۽ ڪهڙا سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو ته خبر پوي. ها ڀا ڳجهارت بلڪل سڌي ٿيندي نالو اٿئي برجو نالو اٿئي برجو مرض جو اٿئي پوليو. واه سائين واه مرض پوليو. مرض پوليو. واه سائين واه. ۽ ڪپڙي جو اٿئي پاتو. ڪپڙي جو پاتو واه سائين واه. ها سائين چئي ٿي برجو هو ٿيو پوليو پاتئي نه. واه سائين واه واه سائين واه مرض مرض جو پوليو. پوليو. واه سائين واه مرض پوليو به آهي نالو برجو. برجو. ڪپڙي جو پاتو. ڪپڙي جو پاتو. چئي ٿي برجو هو ٿيو پوليو پاتئين. پوليو پاتئين. واه سائين واه تمام زبردست سوکڙي سائين هي ڳجهارت ڏني روشن پاڪستاني سر مومل راڻي مان. تمام زبردست سوکڙي دوستو هي ويڊيو توهان کي سٺي لڳي ته هن منهنجي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ۽ هن بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا جيئن منهنجي اچڻ واري ويڊيو توهان وٽ بر وقت پهچي سگهي پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت مهرباني دوستن جون.